بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. بعد ما شفنا الطريقه كيفاش نديروا لا جو، دابا غادي نحاول بيان سير نضيفوا واحد اللائحه ديال هاد لي كاتيجوري اللي زدناها. داكوغ، جو في افيشي بيان سير لا ليست ديال هاد لي كاتيجوري. دونك فوالا كومون جو في بروسيدي. تو سامبلومون جو في الي سيسير لو ريبيرتوار كاتيجوريز اي جو في اجوتي بيان سير سوا ايريزر بيجز كي سابي بيان سير ليست اوف كاتيجوريز الى غير ذلك، ولكن من الاحسن جو بريفير. Donc voilà, d'ordonnée index. C'est la page par défaut qui va être exécutée lorsque je vais interroger, bien sûr, le répertoire categories. Donc voilà, je clique ici sur Razor Pages. Donc voilà, clic droit sur categories. Donc add. Et voilà, Razor Pages. Donc voilà, Razor Pages en petit. Et ici, je vais tout simplement mettre index.cshtml. C'est déjà présent. Donc je clique ici sur add. Comme la dernière fois, je peux bien sûr éliminer cette partie parce qu'il est accessible via directement admin categories index model. Donc voilà, pour la mise en forme et pour gagner un peu de temps, tout simplement je peux prendre ce mise en forme, voilà, comme ça, et je vais revenir bien sûr sur index et je fais coller ici. Tout simplement, j'ai pas besoin de ce formulaire. Donc voilà, très bien, je vais supprimer juste forme. Le contenu du body. Très bien. Pas besoin pour le moment pour submit. Tout simplement, je vais ajouter ici. Donc, le bouton pour l'ajout. Donc, voilà, CTRL 4D. Donc, voilà, j'ai ici le title. Donc, header word. Et Andy, le body. Très bien. J'ai pas besoin de footer pour le moment. Donc, voilà, si je vais afficher, bien sûr, je peux mettre comme ça. Donc, clic droit et display view, par exemple, in browser. Donc voilà, ici je vais bien sûr donner un nom. Très bien, c'est list. Donc list of categories comme ça. Et voilà, je vais ajouter bien sûr un lien qui permet d'ajouter bien sûr une nouvelle catégorie. Tout simplement, je vais mettre ici A, href. Je vais utiliser bien sûr un tag helper pour identifier bien sûr la page cible. Lorsque je vais cliquer bien sûr sur le bouton add new, la new et la redelic, tout simplement je vais faire appel à une page. À de la page, il se trouve où? Donc page, donc il se trouve dans l'arborescence bien sûr la racine avec slash. Donc voilà, admin, donc il se trouve ici. Je vais tout simplement faire appel à la page add or edit. Voilà, admin categories, comme ça, categories, voilà. Donc add or edit sans l'extension. Donc voilà, admin categories are or edit. Voilà, c'est la cible. Ça veut dire que quelqu'un dit l'href, ولكن via les tag helper ASPP, ça veut dire quelle est la page cible lorsque je clique bien sûr sur le bouton où je vais aller. Tout simplement, هذه la page هذه c'est le lien فقط ديال هذه الصفحه اللي بيان سي مان كليكي ولا معاك كنضغط على ديك لو بوطون اللي هي اد نيو كيديني بيان سي لهاد اد اور ايديت هي ديك لا باج. Tout simplement. Donc بالنسبه bien sûr, le lien c'est une site bien sûr la balise ou des new catégories comme ça. Donc on ajoute bien sûr une classe de présentation là. Donc là ça a du coup un chaque bouton. Donc btn on va le faire primary comme ça. Voilà. Voilà, si j'enregistre là dedans là. Donc zet li ana di nhaou ndir la di nhaou ndir la float right باش ترجع ليا هنايا في اليمين. Donc رجع هنايا. Voilà, on dit style, float right. Très bien. La domaine, donc il y a le lien. Normalement, il y a la liste, il y a le card. Donc, c'est là. Mais je vais dire la taille de machine au lieu de 50%. Je vais mettre ici 75%. Très bien, regardez. Donc, voilà, je vais mettre ça. Donc, voilà, après, qu'est-ce que je vais ajouter? Donc, voilà, c'est le body. Je vais bien sûr faire une itération pour créer une table. Donc voilà, table que je vais créer, c'est très simple. Donc rendez-vous ici sur Bootstrap et je cherche bien sûr table. Je clique ici, je cherche bien sûr table. Donc à table, donc voilà, je vais chercher bien sûr une présentation adéquate. Maintenant, n'achète pas table. Voilà, n'achète maintenant le contenu comme ça. Simplement, de cette façon, on va créer. Alors, je fais copier-coller pour gagner un peu du temps, tout simplement. واحد لي باليز دو ميزون فورم تو سامبلومون غادي رجعنا للتايبل فوالا كلاس ونأجوتي بيان سيغ تايبل بوردر باش يكون بوردرد
زائد بيان سير يكون هوفر مع قرب للسوري لواحد لادين كيعطيني بيان سير السولينيوم ديالو. دونك هادي كيعتبرها ريزر سانتاكس وكدي نحيد هادو. اي لاحظوا معايا بيان سير بغيت ندخل هنا ندير ادمين تو سامبلومون بلا ما ندير اما ندير اندكس هنايا لاحظوا معايا يا اما ندير اندكس غادي يمشي لي بيان سير هذيك لاباج ولا تو سامبلومون غادي ندير كوم سا كيعرف بان راه هي اندكس لاباج باغ ديفو داكوغ. خاصني دابا نأليمونتيها بلي دوني اللي عندي في لاباز دوني تو سامبلومون جو في فيدي هادشي هنايا. دونك شنو غادي يكون عندي بيان سير في لي تي ار سافو دير تي هيد بحيث هاد التايبل فيه تي هيد اللي هو لون تيت و تي بودي اللي هما لي دوني. هاد تي بودي تو سامبلومون غادي نفرغو بحال هكدا فوالا. بالنسبة للتي هيد غادي نحاول نأليمونتي هادوك لي دوني بهداك الديسبلاي نيم بيان سور ديال هذيك لا كاتيجوري. دونك ولكن افون ما نأليمونتي بيان سور دوني خاصني نبريباري هاد لي دوني ملي نجيبهم غادي نجيبهم بيان سور من لا طابل كاتيجوري. باش غادي نجيبهم من لا طابل كاتيجوري خاصني ريكيبيريهم فيا لوغيت مع لونسي بيان سور لا باج ديالي. دونك لوغيت هي اللي هادي تعطيني هاد لي زانفورماسيون اللي فورم دو ليست وديك الليست هي اللي غادي نافيشيها بيان سور. دونك تو سامبلومون غادي نرجع هنايا الاندكس دوت سي اس اتش تي ام ال دوت سي اس سافو دير لو كود سي شارب وغادي ناجوتي بيان سير لو كونستركتور بور فير ابيل ا لانجيكسيون دو ديبوندونس بور انستونسي بيان سير كورس دي بي كونتكست فوالا ايسي. دونك جو في اجوتي بيان سير كورس دي بي كونتكست سمي مثلا دي بي فوالا ونحاول كريي هاد لانستونس بيان سير ولا هاد لوبجي بهاد الطريقة. تخي بيان فوالا. دونك غادي نديكلاري بيان سي واحد ليست اللي غادي نحط فيها دوك لي دوني تكون عندي بروبريتي بيبليك وتكون دو تيب اي انيميريبل او دو تيب بيان سي هنايا غيكون عندي دو تيب كاتيجوري هات لي كاتيجوري باردون كاتيجوري كوم سا سي لوبجي كاتيجوري كو جو في بيان سي افيشي. فوالا ندير كونترول باردون ندير كونترول بوان وغادي ريكيبيري بيان سي من نيم سبيس ديالو. هنا ندير كاتيجوري سامبلومون اي ليست. اي ليست هي اللي غادي نحاول ندير ان بوكل عليها باش نافيشي لي دوني بيان سير في التايبل ديالي. هاد لوبجي هذا تو سامبلومون غادي نجيب ليا لي دوني اويت جو في شيرشي بيان سير دون لا باز دو دوني اويت او دونك دي بي فوالا بوان كاتيجوري تو ليست اسانك. فوالا هاد لا فونكسيون تو ليست اسانك باش كنريكيبيري بيان سير هاديك لا ليست ديال لا كوليكسيون لي بيان سور كاينه في كاتيجوري. فوالا دونك جو بو اجوتي بيان سور مع ريكيبيري هذيك لا ليست جو بو لي زوردوني بيان سور في هذاك لو شون اللي درناه اللي هو اوردر ديسبلاي. جو بو اجوتي افون بيان سور تو ليست 5 دونك فوالا جو بو اجوتي بيان سور اوردر باي في ان تري اوردر باي وندير واحد لاندا اكسبريشن سي دوت اوردر ديسبلاي. فوالا دونك نيو كندير بيان سور هذاك لو شون كندير لو تري هذاك اوردر ديسبلاي باش كيكونوا اوردوني زعما اصغر الاكبر. الا بغيت الانفيرس من الاكبر الاصغر كندير اوردر فوالا عندي جو بونس اوردر ديساندين باي ديساندين كوم سا تري بيان. ولكن اوردر باي راه اوتوماتيكمون من اول حتى الاخر تو سامبلومون ملي غادي ندير اسانكرونيوس بروغرامي في واحد لو كونتكست غادي نخدم اسانك اند اويت هاد لو فالور دو روتور خاص تكون عندي تاسك خاص تكون عندي تاسك داكور ما غاديش تكون عندي سو فورم فويد حيت سي دوز فويد غادي تخلق ليا مشكل. فوالا دابا غادي نرجع بيان سيغ هنايا للاندكس وغادي نحاول نكسبلواتي بيان سيغ هاد لا ليست ونحطها بيان سيغ في هاد لو طابلو ديالي. دونك فوالا هاد لا ليست باش هادي ريكيبيري بيان سيغ هداك الديسبلاي في الكاتيجوري هنايا. ديجا كنت عطيتهم بيان سيغ في الفيو موديل دونك تخي بيان دونك سي با غراف. دونك فوالا جو بو بيان سيغ لي ميتر ايسي في الفيو موديل فوالا جو بو كوبي بيان سيغ ابارتير فيو موديل فوالا سيت انستركسيون ورجعها بيان سير في الكاتيجوري على اساس ممكن بيان سير نعدلوها ابخي. فوالا ديسبلاي هادي فوالا ونحطها بيان اي باش هاد اوردر ديسبلاي وهاد الكاتيجوري نيم يتافيشاو ليا بيان سير اوتوماتيكمون سون ما نكتبهم على ما. دونك فوالا جو في تو سامبلومون فير ان بتي تريك بور ريكيبيري الكاتيجوري نيم او الاوردر ديسبلاي دون مانيير اوتوماتيك. دونك الى رجعت بيان سير هنايا الاندكس بور نايم كاتيجوري نايم تو سامبلومون جو في ميتخ واحد تاغ هيلبر اللي سميتو اتش تي ام ال فوالا كوم سا. فوالا ليبل فور كنا شفناها افون دونك ليبل فور وبيان سي كندير هنايا واحد لاندا اكسبريشن. هاد لاندا اكسبريشن تو سامبلومون نقدر ندير ام نقدر ندير اي حاجه دونك ام بوان
Donc voilà, un des débats l'accès à la catégorie liste. La catégorie liste, c'est une propriété de chaque liste. Donc, je vais dire le nom. Name, dialèche. Donc voilà, je vais le premier élément. Donc voilà, element at, il y en a de 0. Voilà, je vais récupérer le premier élément. Au lieu d'appliquer le name, le premier. Chaque élément, c'est une catégorie. Mais je vais dire une catégorie liste de name. Je catégorie liste de name. La catégorie liste, c'est une liste. Je ne peux pas appliquer, bien sûr, name directement. Deuxième colonne, tout simplement, je vais mettre ici, tout simplement, display order. Voilà, order display. Laissez une autre colonne, voilà, mais il est vide pour les boutons d'action. Si je vais regarder ici, là, donc afficher bien sûr, catégorie name, order display. Voilà, d'une manière automatique. Sur le tbody, tout simplement, ici, je vais faire le bloc control, le for each. Voilà, je vais mettre tout simplement Nea. Donc for each, comme ça. Donc for each age, donc chaque, pour chaque catégorie, je peux mettre bien sûr le type ici. Voilà. Donc voilà, on dit là, bien sûr, l'importation, comme ça. Ouais. Bien sûr, il y a un diff mode de Nea. Et on va se mettre un catég. Voilà, in age. Donc dans le model, ouais, catégorie liste. Donc voilà, cette liste se trouve au haut de la liste fin qu'est-ce que je lis. Donc qu'est-ce que je lis dans le modèle d'IL, il est au haut. Donc le modèle ça signifie bien sûr le type de données qui est allé. Au haut le modèle le M en majuscule, ça veut dire une propriété qui permet d'accéder aux membres publics, bien sûr, d'IL a la page modèle linéaire. D'accord. Donc il faut faire la différence. Donc donc modèle en minuscule. Décorateur ou la directive qui permet d'identifier bien sûr le type de données que je dois gérer bien sûr fait Razor Pages. Ok, un model avec un M en majuscule, c'est une propriété qui permet, yani la propriété li qui est liée à accéder à les membres publics, les bien sûr en dehors. Voilà, de public. Donc, il y a un trou, bien sûr, le view lié à dit. D'accord. Donc, on est tout simplement d'un direct TR. بيشي واحد لالين وندير واحد تيدي دوك فوالا انا هنايا فوسط واحد لو كود اللي هو اتش تي ام ال دوك باش ريكيبري لو كونتوني ديال هذيك كاتيغ دوت ناين دوك تو سامبلومون كندير اروباس سي ريزر سانتاكس دونك اروباس كاتيغ دوت ناين كوم سا و دوزيام شون هادي كونفي دونك فوالا تيدي دونك اروباس كاتيغ كاتيغ دوت اوردر ديسبلاي كوم سا تري بيان فوالا. Donc il est sigil. Donc là de maya, donc je vais lire les données. Donc les catégories name, order display, spring boot, il arrive. Donc voilà, on a récupéré bien sûr, c'est un ajouté bien sûr des boutons d'action. Les boutons d'action, les can have ajouté tout simplement qu'on ajouté les dit et delete. Donc on a dit le on a fait bien sûr, c'est un ajouté des colonnes qui signifie bien sûr l'ajout. Donc voilà, pour les boutons d'action, tout simplement je peux ajouter. هنايا واحد تي دي اخرى اي فوالا نمشي بيان سي البوتستراب ونحاول اجوتي واحد البوطون جروب حيت غادي يكون عندي واحد جوج ديال لي بوطون ندير هنايا جروب بوطون نشوف واش غادي يعطيني شي حاجه. دونك فوالا مثلا نقدر ناخذ مثلا هاد لو بوطون جروب نقدر ناخذ هاد لو بوطون جروب هذا تقريبا قريب اللوكا ديالنا فوالا وغادي نجي هنا ونافيشي لاحظوا معايا دوك الا افيشيتو هنايا كنترول 4D دونك نقدر نحيد مثلا هادي ونخلي غير واحد جوج ديال لي بوطون ديالي هنايا دونك جو بريفير هذا ما يكونش عندي بوطون نرجعهم دي لينك فوالا لينك وهاد لو تيب بوطون ما عندي ما ندير به هنايا دونك فوالا هنايا في هاد لا كلاس تو سامبلومون هنايا واليوم باش غادي ناجوتي بيان سي واحد لو تكست جو في اجوتي واحد ليكون هاد ليكون تو سامبلومون انا بالنسبه لإيديت دونك غادي نرجع لهنايا البوتستراب ايكون دونك فوالا هنايا بوتستراب ايكون جو بونس لي لا هادشي كنا شفناه في الحصص اللي فاتو ندير هنايا بالنسبه لليديت ندير بانسل او كوم سا دونك فوالا ناخذ مثلا هادي وناخذ بيان سيغ هاد الايكون نحطها فوالا هنايا تري بيان او بالنسبه للدوزيام تو هو ما غاديش يبقى عندي بيان سيغ هاد التيب دو بوطون غيكون عندي ديليت بالنسبه للديليت بيان سور غادي ريكيبيري واحد ايكون اللي كتكون سميتها تراش تراش هي القمامه ولا بيان سور هذيك لا بوبين نقدر ناخذ هذه مثلا فوالا
Très bien, de manière qui est affiché lié, bien sûr. طريقة اللي هي غادي نحاول ندير واحد بتيتي سباسمون غادي نشوفو بيان سيغ غادي نجيب بيان سيغ هاد الويل ديالو هنايا وغادي نقول له دوبل في دونك 75% فوالا بيان لاحظو معايا كيفاش جا دونك بالنسبة لهادي نزيد واحد لو ستايل مثلا هنايا فوالا كولور هو الريد فوالا وهادي يكون مثلا كولور باردون ستايل كولور green دونك مثلا هذا فوالا جو في اجوتي واحد شويه ديال ليسباسمون دونك ليسباسمون هنايا باش ما نكونوش لاصقين هاد لي بوطون جو في ليسي بيان سي واحد بيتي سباس اونتر سي بوطون تو سامبلومون جو في الي سي سي لا كلاس بي تي ان بي تي ان اوت لاين بريماري اي جو في اجوتي فوالا هاد المارجن ام اكس ان بيكسيل اي فوالا ان بادين دو ان بيكسيل باغ اكزومبل سي لا ميم شوز جو في كوبي دونك لاحظوا معايا دونك بيان سي كيبان ليا لي في ديال لا ميزون فورم ديالي فوالا ما ننساش هاد لو بوطون تاع هي نضيف ليها مثلا لو بلوس دونك فوالا نرجع هنايا ندير هنايا بلاس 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 فوالا نقدر ناخد مثلا هادي سا نرجع بيان سي لهاد لو بوطون هنايا ندير بلاس دونك هي زادت عندي هنايا دونك هنايا ممكن بيان سير نبدل هذاك لاغيار بلون الا كان عندي واضح جو بو بيان سير شونجي ان بو دو لاغيار بلون جو في ميتر باغ اكزومبل هنايا فوالا انفو باغ اكزومبل جو في فوا اسكو سا مارش او نو دونك اور فوالا دونك انفو جو بونس ان بو وهنا نقدر ندير مثلا وارنين بور لا سيبريسيون لاحظوا معايا تري بيان سي جو كليك بيان سير سير نيو كاتيجوري فوالا المودون بيان سير لا لانترفاس دونك فوالا لاحظوا معايا بيان سير دابا الى اجوتيت نوت جي اس فوالا ندير مثلا هنايا ديسبلاي 8 دونك سيف دونك فوالا اوتوماتيك مورا تزاد عندي ولكن عندي ان بتي بروبليم اللي خاصني ندير واحد لاغو ديريكسيون لاحظوا معايا هو نوت جي اس فوالا 8 ها هو تزاد عندي ولكن خاصني ندير واحد لاغو ديريكسيون اوتوماتيك لهاد البلاصه هنايا D'accord, donc je vais faire une redirection lorsque je vais ajouter. Je vais faire la redirection directement vers index, le head, le chemin. Puis à ce niveau-là, je vais mettre bien sûr return. Return. Voilà, comme ça, on dit une redirection, redirect. Donc voilà, redirect page. Donc bien sûr, on dit index. دونك فوالا علاش ما نديرش بيان سير لو شومان كومبلي حيت ديجا انا في الريبرتوار كاتيغوريز دونك اوتوماتيكمون كيقلب على اندكس اللي معاه هنايا دونك ندير غير تو سامبلومون اندكس هنا يعطيني واحد ليرور حيت كيقول لي بيان سير هاد لا فونكسيون لو تيب بيان سير ديال هاد لا فالور دو روتور دونك فوالا سي اي اكشن ريزلتس دونك فوالا انا خصني ناجوتي بيان سير اي اكشن ريزلت في التاسك باش تبقاش عندي هاد البروبليم هذا ولكني عندي هنايا خاصني تو سامبلومون لو كا كونترير او كا او دونك فوالا او كا او الا ما تزادش عندي والو دونك اوتوماتيكمون خاصني نبقى في نفس لاباج دونك نفس لاباج الي ايدونتيفي باغ ريتورن باج تو سامبلومون فوالا دونك هادشي شرحناه اون ديتاي بالتفصيل المهم اللي شرحناه بيان سير في الدوره ديالنا لاي سبي دوت نيت كور ريزر بيجز اللي كاينه في برايت كودين دونك اللي بغا يستافد ويزيد يستافد اكثر فوالا كاينه لا فورماسيون في برايت كودين داكور دونك فوالا هنايا الى زاد دوك غادي يرجع ليا الاندكس و الى ما كان تا اجو ولا كان شي بروبليم ولا دونك فوالا غادي يبقى ليا بيان سير في الريتورن بيج ونقدر ندير هاد الريتورن بيج حتى دور لوكا الى كان عندي دي زيرو هنايا داكور دونك فوالا سي جو روتورن بيان سير جو تيست جو بونس لي اونكور اكزيكيتي مثلا اجوتي بيان سير كاتيغوري بي اتش بي جو في متر باغ اكزومبل لو 9 هنايا سي جو كليك سير سيف Voilà, il a ajouté bien sûr. Donc voilà, il est classé dans l'ordre 9. Donc voilà, il a ajouté l'IA. Ou dans la redirection automatique vers index. D'accord ? Maintenant, on a commencé à faire la vidéo. On te la vidéo. J'ai Inch'Allah. Tahiyati.